يلا ننزل بالمطار اللوزية، تيمي بس نوبات كلها مخربطين، نزلونا school سوونا طحين، اقوى لاعب عندنا طق طاوة، لا تنزلونا ترى بوشنقنا، هذا واحد على الكنيسة وعنده كار، ذولا team بصف سواغ نهار، فدوى الحقول صرت بقلاوة، يا ربعي يا بوتات يا بوتات دعموني، خاتلوا بالبيت هذا البيت شافوني، انت مو تقلع بس شو ذول حمساني، وانتم مغلسين من ال team سحلوني، سكوبك زين قنبر وضروب. البث الشبكي جعفر مهلي السماوي، جعفر مهلي السماوي، جعفر مهلي السماوي. عنده ما تنشاف، يلا كاتم عنده ما تنشاف، كاتم عنده ما تنشاف، يلا كاتم عنده ما تنشاف. ها ها جبت عمرك تلعب ولساك bot، انت اول واحد فينا تموت، ابرز تقييمك وتصرخ انا حوت، وانا ماخذ الاول بمصياده، تريد من سلاح و scope وعتاد، جنطة level 3 ومثبت زناد، يلا ننزل بالمطار اللوزية، تيمي بس نوبات كلها مخربطين، نزلونا school سوونا طحين، اقوى لاعب عندنا طق طاوة، لا تنزلونا ترى بوشنقنا، هذا واحد على الكنيسة وعنده كار، ذولا team بصف سواغ نهار، فدوى الحقول صرت بقلاوة، يا ربعي يا بوتات يا بوتات دعموني، خاتلوا بالبيت هذا البيت شافوني، انت مو تقلع بس شو ذول حمساني، وانتم مغلسين من ال team سحلوني، سكوبك زين قنبر وضروب، سكوبك زين قنبر، يلا سكوبك زين قنبر وضروب، سكوبك زين قنبر وضروب، كاتم عنده ما تنشاف، يلا كاتم عنده ما تنشاف، كاتم عنده ما تنشاف، يلا كاتم عنده ما تنشاف. ها ها جبت عمرك تلعب ولساك bot، انت اول واحد فينا تموت، ابرز تقييمك وتصرخ انا حوت، وانا ماخذ الاول بمصياده. حصريا على المواقع الالكترونية جعفر مهلي السماوي. وعتاد جنطة level 3 ومثبت زناد، اللي سمعك.